دروت ءُ دراہ بات شرپند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات۔ شرپنداں، مرچی ما گیر کاریں وتی نمیرانیں امبل، بلوچی زبان ءِ جوانیں شاعر، جوانیں گشندہ طاہر پیشکانی۔ طاہر پیشکانی ءَ گوں مزنیں مدتے ءَ مئے سنگتی، براتی، دوستی بوتگ۔ یک وشکندگ، پر بچکندگ ءُ شوکیں انسان چرے دنیا ءَ اناگتی سفر کنت۔ اے کہت تہ کرن ءُ زمانگ ءَ چہ دل ءَ ایر نئیت۔ گوانک جن دنیا منا باندا پشومانیں دلے۔ گوانک جن دنیا منا باندا پشومانیں دلے، من کہ رپتاں یک برے مشکل پدا واتر بباں۔ اے علی جان داد ءِ غزلے ءِ بندے۔ دوستاں، رپتگینانی یاتاں کئے چہ دل ءَ ششت کنت؟ چہ دنیا ءَ رپتگیں مردمانی یات ساعت ءُ دمان نوک بنت۔ زند وتی حساب ءَ دیما جنزان ءُ روان انت۔ زند ءِ پرگ دانکہ ترگ ءَ بس نہ کنت۔ ہمک ساعت ءُ دمان گیدی ءِ دلبند ءِ سرا نوک نوکیں نقش رندگ بیت۔ وہد ءِ گوزگ ءِ ہمراہی ءَ آ ساعت ءُ دمانانی ساہگ ہم وتا کسان ءُ مزن کشان کنت۔ ءُ اے رد انچو روان کنت۔ اے دنیا، زند چی اے؟ اے نیست ءَ چہ ہست ءُ ہست ءَ چہ نیست ءِ نیمگ ءَ گم ءُ وشی ءِ بے حسابیں ساعت ءُ دمان، امیت ءُ دلپروشی ءِ یکشلیں روانی، مہر ءُ آزارانی داستان، وش پہمی ءُ بدگمانیانی دراجیں ردے ءِ کسان ءُ گیشینتگیں وہد ءُ پاس ءِ نام انت زند۔ یک انچیں سفرے کہ آئی ءِ منزل بزاں مرگ گیشینگ ءَ بوتگ، بلے کشک جتا جتا انت۔ ہر کس وتی وتی کشک ءَ پہ ہمے منزل ءِ نیمگ ءَ جتا جتا روان کنت۔ زند یک چراگے کہ کجام ہوں وہدے آئی ءِ رژن تامور بوت کنت، مرت کنت۔ یک انچیں ماڑی یے کہ روچے نہ روچے ڈریت ءُ کپیت۔ زند یک انچیں ریپ ءُ فریبے کہ ایشی ءِ راستی ءُ گواچن چہ مرگ ءَ ابید دگہ ہچ نہ۔ اے زند ءِ تاب وارتگیں کشک باریں چنچو ہلک ءُ میتگاں گولان کنت ءُ مردم گوں چونیں ندارگاں دچار کنت۔ چونیں ہلک ءُ ہنکیناں گندیت ءُ چونیں مردماں گوں ہم نیاد ءُ ہم تران بیت ءُ پدا ہمراہ ءُ ہمروان بیت۔ عمر ءِ ورنائی ءِ بہاراں یک نیمروچے ءَ چہ ریڈیو کوئٹہ ءَ مراگش ساچان کہ استا، آئی ءِ پروڈیوسر ات واجہ اسماعیل بلوچ، ما آئی ءِ گوشدارگ ءَ اتاں، یک سوتے شنگ ءُ تالان بوت۔ اے شعر استاد عبدالمجید گوادری ءَ سید ہاشمی ءِ رفتن ءَ نبشتہ کتگ ات ءُ پہ آئی ءَ زہیری گپت، آئی ءَ گیر آرگ ءَ انت، آئی ءِ یاتاں بلور انت۔ مرچی اے شعر کہ ہمائی ءِ سرا نویسگ بوتگ ات، بزاں سید ہاشمی، ہمائی ءَ کہ شعر نبشتہ کتگ ات، بزاں استاد عبدالمجید گوادری، ءُ ہمائی ءَ کہ اے شعر الہان کتگ ات، گوں ساز ءُ زیمراں گوشتگ ات، راجدپتر ءِ دلبند ءَ نکشینتگ ات، بزاں طاہر پیشکانی۔ سہیں چہ اے امروز ءِ مردماں گسر کپتگ انت، لڈتگ انت ءُ ہما دنیا ءَ شتگ انت کہ پدا واترگ نہ بیت۔ شعر چوش انت کہ کوکر نگرہیں مانشان انت، رمبیت چہ زرا سارتیں کوش، شنزنت جمبر ءُ لنجیں جڑ ءُ سارت ءُ ترونگلیں مروارد۔ شنزنت جمبر ءُ لنجیں جڑ، سارت ءُ ترونگلیں مروارد۔ امبل تو منا یات کائے۔ مئے ملک ءِ بگ ءُ سبزیں گواش، بیلگ پر بنت آبداریں ءُ تل ءُ کہچر ءُ سنداں، تہل ءُ کہچر ءُ سنداناں آسکل شنگ بنت گیابانی، آنل سمبہنت دابانی۔ آسکل شنگ بنت گیابانی، ہانل سمبہنت دابانی، ہمبل تو منا یات کائے۔ بانگواہ ءِ لڑیں نمبی پان ءُ ماہکانیں شپانی ساچان، شہد ءُ شکلیں تئی دیوان، وہدے کہ منا اومان بنت، وہدے کہ منا اومان بنت، جیڑاں گوستگیں احوالاں، و ہمبل تو منا یات کائے۔ امروز ءِ گہیں بازارا، امروز ءِ گہیں بازارا و دائم ہمسریں بیلانی، شہد و شکلیں شعرانی و دیوان و گلیں مچی بنت و ترانگ تئی منا گیر کائے۔ ہمبل تو منا یات کائے۔ ہمبل تو منا یات کائے، ترانا رپتگیں دوستانی و زندوں سستگیں دستونکی و بے عمریں سید زہیراں تئی زہیروکی مجید اومان کنت۔ مشکل نی پدا تو بیائے، ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ اے استاد عبدالمجید گوادری ءِ شعر انت۔ باز وہد ءَ پد من زانت کہ اے لچہ ءِ گشندہ طاہر پیشکانی انت کہ پیشکار ءِ نندوک۔ مارا گوں طاہر ءَ ہمے شعر ءَ پدا انچو ہمگرنچ کت، نہ گستاہیں آژنائی و سنگتی بوت۔ چوناہا گوں طاہر پیشکانی ءَ منی دچار کپگ انچو ات کہ ما دچار نہ کپتگ اتیں، بلے گوشے ما یکے دومی زانتگ ات، چہ یکے دومی آژناگ اتیں، پجاروک اتیں۔ من طاہر پیشکانی تاک و ماہتاک، خاص کن ماہتاک بلوچی ءِ تہا ونتگ ات۔ و چہ ہمے دمگا یک تاکبندے در اتکگ ات، سنگار۔ من و طاہر ہمودا دچار کپتگ اتیں۔ گوں طاہر ءَ منی دیم پہ دیما دچار کپگ ءَ اگاں من کسہ ءَ بکناں، اچھا، مرچی ءَ کساس 20 سال یا 25 سال ءَ پیش من گوادر ءَ بوت۔ آئی ءَ یک دو ورنا کہ استیں ہمراہ ات، انچو کہ من ءَ دیستے امبازاں زرتے۔ طاہر ءَ بکش داشتگ ات، مودی مزن اتاں۔ گوشے گوں من چہ بازیں سالاں یکجاہ و آژنا ات، انچو گوں من دچار کپت۔ گوں وتی ورنائیں سنگتاں۔ پدا چہ منی مہروانیں دوست ظفر اکبر ءِ وسیلگ ءَ گوں طاہر ءَ کہ استیں باز نزیکی۔ ظفر ءَ گوں من طاہر ءِ بازیں قصہ شیئر کتگ اتنت۔ آئی ءِ وشکند، آئی ءِ نیاد دیوان۔ ظفر گوشی، من اولی رندا کہ فشریز ءَ، فشریز ڈپارٹمنٹ ءَ منی پوسٹنگ بوت، پیشکان ءَ۔ من ءَ پیشکان ءَ چوشیں ہاسیں کہ استیں پجاروکے نیست ات، بلے طاہر چو کہ ما، مئے سنگت ات، من ءَ سنگتے ءَ گوشت، سنگت نہ، آ ٹائم ءَ پجاروک نہ، من ءَ سنگتے ءَ گوشت کہ تئی آفیسر طاہر نامیں مردمے۔ من اوں نہ زانتگ ات کہ طاہر کئے انت۔ منی پجاروکی آئی ءَ گوں نیست ات، بلے نام اش کتگ ات۔ من کہ پیشکان ءَ شتاں، طاہر ءَ گوں ما دچار کپتاں، چہ من جستی کت کہ تو کجا نشتگ ئے، کئی زہگ ئے؟ من کہ وتی بارہ ءَ گوشت، بلے گپانی سرا آس دلگوشی نہ دات، بلے پدا اناگہ جستی کت کہ گومازی ءِ شاعر ظفر اکبر ءَ زانئے؟ من کہ گوشت، من آں ظفر اکبر۔ من ءَ گلائش کت، گیش وتی مہروانی پدر کت، پدا وتی لوگ ءَ برتی۔ چہ ہما روچ ءَ طاہر پدا منی کارمستر نہ ات، یک سنگتے ات و براتے ات۔ طاہر پیشکانی یک پرکندگ و دلستکیں برات، دوست و سنگتے ات کہ چہ وہد ءَ پیسر چہ ما سست و جتا بوت۔ امروز ءِ غمانی گرانیں بارے گیش بوت۔ طاہر ءَ یکیں نندگی جاگہ ءَ باریں چچو گوشکند مارا گوشت و ما چہ کندگ ءَ لاپلیٹ وارت۔ کراچی، گوادر، پیشکان یا ہر جاہ کہ ما دچار کپتیں۔ جولائی 2016 ءَ من ءَ یات ایں، من و ظفر شتیں گوادر ءَ۔ گوادر کتاب مراگہ ءَ کسے دوستاں مارا دعوت داتگ ات ہمے مراگش ءَ۔ من گوں ظفر ءَ گوشتگ ات گوادر ءَ کہ رویں گڑا پیشکان ءَ الم رویں طاہر ءِ چارگ ءَ۔ گڑا چو بوت، من، ظفر، حاصل و ندیم عمر یک روچے شتیں پیشکان ءَ۔ شبیر شاکر ءَ ہوں وتی کتاباں وتا سر کت۔ کودہ یونس و بابا بزاں طاہر ءِ برات، من اولی روچ ءَ ہمودا دیستن، طاہر ءِ اوتاک ءَ، ہمانی لوگ ءَ۔ طاہر ءَ مارا گوں پچیں پیشانی ءَ وش اتک کت۔ سبارگ ءَ مارا داشتی، پیشکان ءِ تیاب، دمک و در، کوہ ءِ سر، درست مارا پیش داشت۔ سبارگ ءِ سرا طاہر ءَ مارا ہمینچو کندیت کہ ما تستیں پہ کندگ۔ عالم سیف ہوں گون ات اے دیوان ءَ۔ طاہر ءِ بیٹھک ءَ یک عکسے کسے جتگ ات۔ آ کسے سے مزن نامیں مردمانی عکس ات۔ مارا گوشتی کہ اے عکسا گندے، ما کوئٹہ کشتگ۔ ہمے کہ استیں مزن نامیں مردمے، ایشی کشا دگہ مردمے عکسے ہوں اوشتوک بوتگ۔ من کہ شتگاں عکس فریم کتگ، منی دلا شیطانی اتک کہ اے مردا کہ استیں ما ادا اے فریم ءِ توکا بوگ نہ لوٹ۔ من گوشت کہ اے عکس ءِ سیمی مردم ءَ میار گوں فریم ءِ تہا۔ منی و ہما واجہ ءِ کہ استیں عکسا ہمے فریم ءِ تہا بکن۔ یک روچے تران تران ہمے مرد کہ استیں کئیت منی بیٹھک ءَ، اے سر کپیت، عکس دیستگ، گڑا گوشتگی کہ اے عکس ءِ کشگ ءِ وہدا من و گون بوتگاں، بلے منی کہ استیں عکس گون نہ انت۔ منی عکس کجا انت؟ ما ابکہ و حیران بوتگاں کہ نوں مردا چے بگوشاں۔ من گوشتگ کہ اصلا چوشیں کہ تئی عکس گون بوتا، بلے فریم کسان بوتا، تئی عکس کہ استیں فریم ءِ تہا ایشی جاگہ کت نہ کتا، پمیشکا تئی عکس ہوار نہ بوتا۔ مرد بیچارگ سادگی بوتگ، یقینی کتگ منی گپانی سرا۔ ہما روچی کہ استیں طاہرہ دگہ قصہ ای جت کہ چہ کیچا یک روچے مردے مئے مہمان بوتگ۔ مئے اوتاکا عشاء نماز ءَ رند ما سنگت و برات کہ استیں درست بیٹھکا نندیں، گانا و سوت جنیں، ہارمونیم دیما ایں، مذاق و مسکرا کنیں۔ مرد کماشے بوتگ۔ او آ کہ استیں کماش تبے بوتگ، آئی وتی طبیعتے بوتگ۔ ما محلہ شام و روتے داتگ و دومی کوٹی ءَ جاگہ داتگ، جاگہ پچ کتگ انت۔ و گوشتگ، واجہ تو تاہیر بکن، وپس، راہ بوتگ ءُ دم برتگ۔ طاہر گوشی، یک وہدے من گانا جنگا آں، دیوان گرم ایں، من گنداں کہ ہمے مرد کہ استیں ہما کوٹی، دومی کوٹی ءِ ٹنگ ءَ ہمے مہمان سرک کنگا انت و مئے گانا ہاں گوش دارگا انت۔ من گانا دمانا ترینتگ و پدا قوالی طرزا کہ ترینتگ و جنگ بنا کتگ کہ آ بیچارہ مرد کہ استیں ٹنگا چارگا ایں، گانا گوش دارگا ایں، دل گوش کنگ۔ من کہ استیں گانا ءِ تہا آئی ءِ سجہیں کہ استیں ہما حالت کہ استیں بیان کتگ کہ وتی پشتا بیچارہ مرد مارا چارگا ایں، بلے گانا ءِ طرز ءَ، قوالی ءِ طرز ءَ کہ استیں ما گوشتگ۔ کس ءَ نہ پہمتگ، گڑا ما کہ استیں قوالی بند کتگ و باجا کہ استیں پیتکگ و یک کرے آئی کتگ۔ پشل پشل ءَ شتگ ہما مہمان ءِ کرا۔ و من گوشتگ کہ واجہ تو ہوں ساز و زیمر گوش دارے، ما و نزانتگ کہ تو ساز و زیمر گوش دارے۔ تو کہ ساز و زیمر گوش دارے، ترا دیوان وش بی، گڑا بیا مئے کہ استیں دیوان ءَ بنند۔ ما گوشتگ بلکیں تو ژندے و مہلہ وپسے۔ پدا مرد اتکگ و مئے دیوان ءَ نشتگ۔ بلے پدا ما سک کہ استیں ناوار بوتگیں۔ چہ طاہر ءِ راستیں گوشکنداں، کسہاں ما تستگ و تلار بوتگیں۔ ہما روچی طاہر ءَ دگہ ہوں کسہ ای جت و گوشتی، چہ کراچی ءَ اتکگیں مستری منی مہمان بوتگ۔ و ہمے روچ ءَ سک باز ہور بوتگ۔ بازیں بان و پسیلے کپتگ۔ من ڈن ءَ در اتکگاں، من چارتگ کہ مرد کہ استیں اوشتاتہ ڈن ءَ و دستی برزاداں و گوشگائیں، بیج مولا بیج، بیج مولا بیج، اور بیج مولا بیج۔ ما مرد نزیکا شتگاں، اوشتاتگاں، ما گوشتگ کہ بیج مولا بیج، تو گندگا کہ ادا مئے بان کپتگاں، پسیل کپتگاں، مئے جاگہ کپتگاں، و انگت تو گوشتگ کہ بیج مولا بیج، چے بیج؟ تو اے وڑیں قصہ کسیں طاہر کرا سک باز بوتگ کہ آئی وتی زند ءِ سرگوست بوتگاں، اے کسانیں کسانیں چٹکلا بوتگاں۔ بلے باز کہ استیں پرارزشتیں چیز بوتگ۔ منی ہیال ءَ من وتی زند ءِ اولی روچ ءَ ہما روچی باز کندتگ کہ ما طاہر ءِ مہمان اتیں۔ طاہر ءَ پمشکا آ روچی مارا باز کندینت۔ گوش ئے زاناں طاہر ءَ اے زانتگ ات کہ ما پیشکان ءَ مئے دچار کپگ ءِ گڈی رند۔ دومی رند ءَ کہ من و ظفر شتیں، گڑا طاہر اے دنیا ءَ نہ ات۔ طاہر ءَ چرے دنیا ءَ سفر کت۔ ہما روچی پرس ءِ روچ ءَ کہ کاودہ یونس ءَ منا و ظفر ءَ اجازت کت و گوشتی کہ چوش نہ انت کہ طاہر چہ دنیا ءَ شتگ و شما مارا بے ہیال کن، آئی ءِ سنگت مارا بے ہیال کن، طاہر ءَ بے ہیال مکن۔ پہ راستی پدا من پیشکان ءَ نہ شتاں۔ اے واسطہ نہ کہ پیشکان منا وش نہ بیت یا ادے مردماں گوں منا نزیکی نیست۔ یقین بزان، درست شوقیں مردم انت۔ پرکندگ و پچیں پیشانی ءَ دچار کپوکیں مردماں، دوستداروکیں مردماں، علم و لبزانک و موسیقی ءِ شوقیناں۔ بلے طاہر طاہرے ات۔ منی چم ہمک ندارگ ءَ، ہمک مردم ءَ گوں طاہر ءِ ہمراہی ءَ چارگ و گندگ لوٹاں۔ بلے طاہر اے دنیا نہ انت۔ من سرپد باں کہ چشیں بیلی ءِ، چشیں سنگت ءِ ناگتیں روگ ہمک گپ و تران ءَ بے تام و ہمک جلوہ ءَ بے رنگ کنت۔ ہر کس ءَ چرے کوڑیں دنیا ءَ لڈگ و روگی انت۔ بلے لہتیں مردم ءِ اناگتی روگ مردم ءَ تاں بازیں وہدے ءَ باور نہ بیت۔ بلے چے کن ئے؟ مرگ یک کچلیں راستی یے۔ و گوں کچلیں راستی ءَ یک روچے ہمک انسان ءَ دچار کپگی انت و درستاں چرے کوڑہ ءَ لڈگی و روگی انت۔ ہمک سنگت و بیلی ءِ روگ ءَ اے شعر نوک بیت و جتائی ءِ درد و اندوہاں و آئی ءِ زیماں گیش کنت۔ آہاں وہد کہ گوزیت۔ ہمبل تو منا یات کائے، ہمبل تو منا یات کائے۔ History maker Balochi.